اذان سے پہلے یا بعد میں صلاۃ و سلام کی وضاحت۔ اذان دے بعد درود پاک کوئی پڑھے تاں آہستہ دے نال درود پاک پڑھو، کوئی منع کونی، کہیں ٹائم ہی پڑھ سڳدے وے۔ لیکن ایکوں اذان دا حصہ بݨاؤ تے آکھو جیں پڑھی ہے اوندی بانگ تھئی ہے، جیں نی پڑھی اوندی بانگ نی تھئی۔ تاں سوہݨا، اے تیݙی ڳالھ کھب نہ سڳسی جو اذان جیڑھے صحابی کوں حضور سئیں سکھائی ہے، اوندا ناں دنیا ڄاݨدی ہے۔ کیا ناں ہے؟ حضرت بلال۔ اذان بلالی اللہ اکبر توں شروع تھیندی وی تے لا الہ الا اللہ تے مک ویندی وی۔ نہ تیݙی ثابت ہے تے نہ انہاں ݙوجھیاں دی ثابت ہے۔ ہاں، پرلی برادری دی، ٹھیک ہے نا؟ الا بلا بر گردن ملا، داس ہے تے پرداس ہے تے چغلے دے پرلے پاسے۔ ٹھیک ہے نا؟ نہ اورلے پاسے آلاں دی ثابت وی اذان بلالی کولوں تے نہ پرلے پاسے آلاں دی ثابت وی۔ اذان بلالی اوہو ہے جیڑھی ہݨ ایں مسیت وچ آئی ہے تے جیڑھی سوہݨے دی مسیت وچ اڄ تک آندی پئی ہے۔ ٹھیک ہے نا؟ او اذان بلالی ہے، اوہا ݙیو، اوندے کول ودھ تے گھٹ جیڑھی ہے، او اپݨی رواجی اذان تاں تھی سڳدی ہے، سوہݨے آلی سکھائی ہوئی بانگ نہیں وی۔ عرض ہے کہ پوری رات لاؤڈ اسپیکر پر شبینہ پڑھنا کیسا ہے؟ میں تاں آہداں اچی آواز وچ شبینہ پڑھ کے تے لوگاں دی نندر خراب نہیں کرنی چاہیدی۔ میں تاں ایں چیز دا قائل ہاں۔ بس پڑھنا شبینہ تاں بغیر سپیکر دے اندر ٻہہ کے پڑھو، کائیں منع کیتا ہے؟ یہ سپیکر ہی لاوݨے تاں اندروں والے لاؤ چا۔ تہاکوں پتہ ہے نماز امام کوں حکم ہے بھئی ہولا، ہولی نماز، یعنی لمبی نہیں، مختصر نماز پڑھا۔ ہک صحابی لمبی نماز پڑھا، حضور فرمایا، انت فتان یا معاذ؟ حضور علیہ السلام لمبی نماز توں منع کیتا۔ عام امام جیڑھا ہوندے، اوکوں آکھے لمبی، اپݨے نفلیاں لمبے پڑھو۔ پچھوں مریض تھی سڳدا ہے، بیمار تھی سڳدا ہے، ٻڈھا تھی سڳدا ہے، مسافر تھی سڳدا ہے، اوندی رعایت کرو۔ تاں نماز وچ قرآن پڑھنا ایݙا لمبا ضرورت کوئی نہیں جو ٻئے کوں پچھوں تکلیف تھیندی ہے۔ تے جیڑھا گھر وچ بیمار مریض تے ستا شودا پیا ہے، اوکوں میں بانگ سݨائی ٻیٹھا ہوں، او پورا قرآن سپیکر تے سݨائی ٻیٹھا ہوں، تاں میکوں ٻئے بھرا دا خیال کرنا چاہیے۔ اے تاں اوہو حال ہے بھئی ساݙی کندھ ڈھاوے ٻئے دی ککڑ تاں مردی ہے۔ تے اے جیہاں کم، ساݙی ماء چلھے تے نہیں تاں وت کہیں دی ماء چلھے تے نہیں۔ ایویں نہیں ہووݨا چاہیدا پتر، توں اپݨا قرآن پکا لیکن ٻنہاں کوں تاں سمݨ ݙے شودیاں کوں۔ مفتی صاحب، عرس میں شغل میلے کے لیے جانے کا کیا حکم ہے؟ ایویں گپاں ڳالھیں وے۔ جی ہاں، بزرگاں کوں پڑھ کے بخشݨا ہے، اتھوں گھروں ٻہو پورا قرآن پڑھو، ایں پیر صاحب کوں اللہ بخش ݙیوے۔ دنیا دے کہیں پیر، کہیں بزرگ کوں، کہیں ولی کوں، کہیں اولیاء اللہ کوں بخشو، کیڑھا منع ہے؟ لیکن عرساں والی جیڑھی ترتیب ہے نا، اے بڑی اوکھی ہے۔ اشتہار تساں پنجاب وچ عرساں دے ݙیکھو نا، اتھاں تاں خالی عرس نہیں ہوندے، نال ݙو چار ٻئے شئیاں وی ہوندن۔ عارف لوہار دا بھنگڑا، ریچھ کتے دی لڑائی، لکی رانی سرکس، قوالی، فلاں محفل سماع، پتہ نہیں کئی بلا۔ او تاں بڑا اوکھا حال ہے بابا، تھوڑا گزارا، ٹھیک ہے نا؟ تاں اسی وجہ کولوں صحیح ترتیباں والے عرس میں ٻہوں گھٹ ݙٹھی کھڑوتاں۔ تاں تساں اے شغل میلے واسطے ڳئے، اے اوہو حال ہے کہ ساݙے ڈیرے والاں کوں اساں آہدے ہیں پورا رمضان دا مہینہ نیکیاں کیتیاں، عید والے ترے ݙیہاڑاں نیکیاں دریا اچ لوڑھ آئے۔ اڄ کل تاں پتہ نہیں کوئی ڈھمکڑیاں والے کوئی نہیں آندے، کوئی کرونے شرونے پئے ڳئے تے دریا بند ہے، نہیں تاں اڳے تاں ساݙا اے یکا اتلا پہاڑ والا مارکا ترے ݙیہاڑاں ڈیرے لائی ٻیٹھا ہوندا ہے ڈیرے۔ ٹھیک ہے، ڈھمکڑیاں گڑبڑ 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 تے او سب ناچ گانے تے لین دین تے یکی جیڑھے ماہ رمضان اچ شیطان ٻدھا پیا ہے، نیکیاں کیتے تے اتھاں لوڑھ آندے ہاسے دریائے سندھ اچ۔ تاں اے نہ ہووے جو تساں جیڑھی نیکیاں کیتی کھڑے وے اتھاں ونڄو تے او ساری لین دین اتھائیں عرس تے شروع ہووے تے تساں اپݨے سارے نیکیاں دا وی عرس پڑھ آؤ اللہ بھاویں۔ ٹھیک ہے، اے جیہاں تھوڑا گزارا کرائے۔ ساݙے اپݨے سنگتی آہدے نا، اساں تاں شغل میلے واسطے ڳئے۔ بابا توں اے شغل میلے لائی ودا رہ۔ ٹھیک ہے نا، اے بڑی بری ڳالھ ہے۔ کیسے پتہ چلے گا کہ اللہ راضی ہے ناراض ہے؟ کیا زبردست سوال ہے یار، واہ۔ اے کم دس، اے خدا دا نام منے، اے جیہاں پرچیاں لکھے کرو۔ تساں اے رولے والے لکھے دے۔ ہک صحابی اللہ دے رسول توں پچھا، یا رسول اللہ، فوت تھی کے تاں پتہ لڳسی جو رب راضی ہے کہ ناراض ہے۔ ایں دنیا جیندے لا ہی پتہ لڳدا ہے جو اللہ راضی ہے کہ ناراض ہے۔ اللہ دے رسول فرمایا، جی ہاں، لڳدا ہے۔ انہاں آکھیا، یا رسول اللہ، او طریقہ تاں فرماؤ چا۔ حضور فرمایا، ٻچڑا، رضا الرب فی رضا الوالد و سخط الرب فی سخط الوالد۔ اپݨے تے اپݨے ابے نال تعلقات کوں چیک کر، پیو راضی تاں خدا راضی، پیو تیݙے توں ناراض تاں اللہ ناراض۔ اے سوہݨی ڳالھ ہے۔ اللہ سئیں دا راضی، بابے سئیں دے راضی ہووݨ اچ ہے۔ بابا ناراض تے اللہ ناراض، اے سوہݨے نبی دا لفظ وی، جیندا کلمہ توں ہی بھری ٻیٹھیں تے میں ہی بھری ٻیٹھاں۔ پیو ماء راضی، تے اللہ سئیں راضی۔ معافی منگے چا بندہ۔ میں پرسوں، ہݨ میں ناں نہ چیندا، میڈیا دے ذریعے دنیا تے پہنچدا ہے۔ میں مظفر گڑھ دے ہک علاقے اچ ہم۔ ہک لڑکا میری بیعت تھیا، رات ویلے فجر ویلے مدرسے ملݨ آیا۔ میں انہاں آکھیا، کلھے تے ملاقات کریندے۔ اللہ معاف فرماوے، اللہ اوکوں ہدایت عطا فرماوے۔ ٻہہ ڳئے، میں آکھیا، ذرا ݙسو۔ اوں ڳالھ شروع کیتی ہے تاں خدا دی قسم ہے، دل خون دے ہنجوں روندا ہئی۔ مفتی صاحب، دل اچ آندا ہے، اللہ سئیں کوں مندے کڈھ تے نبی سئیں کوں مندے کڈھ۔ تے دل اچ ایہو ولا ولا میکوں آندا ہئی، مندے پڑھو۔ ہاں مسلمان، کلمہ پڑھی کھڑا، نماز روزے آلا، میکوں کوئی حل کڈھ ݙے۔ آکھ کے چھوہر رو پیا۔ میکوں سمجھ آ ڳئی ہے جو مجبور ہے بیچارہ، کوئی مندے نہیں کڈھݨا چاہندا، او کوئی شیطان دل اچ پاتی کھڑا ہوتا، کوئی رولا۔ میں آکھیا، ٻچڑا، ذرا کجھ اپݨے بارے میکوں ݙس۔ پچھدا ڳیا، کمیندا کے شے، کھاندا کے شے، میں کجھ ہک چیز تے پہنچݨا چاہندا ہم جو حال کے ہے۔ او آندے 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 جلے میں ابے دا پچھا کہ جی ابا جی فوت تھی ڳئے۔ تے میں آکھیا جی اماں جی؟ آہدا ناں نہ چاؤ۔ بس ماں نال تاں میݙا بڑا رولا ہے۔ ماں کوں تاں میں اکھیاں تے نہیں میں ݙیکھ سڳدا۔ ماں نال ایں تے ماں میݙی ایں تے ماں میݙی ایں تے او شروع تھی ڳیا ماں۔ او میں اوندا ہتھ نپ گھدا۔ میں آکھیا پتر، ڳالھ مک ڳئی۔ اے جیڑھا تیݙے دل اچ شیطان وڑ کے کم کریندا کھڑوتا ہئی، اے ماں نال تیݙا رولا ہے۔ میں آکھیا کیوں، تیݙی ماں تیݙے ذال ٻال نال لڑدی؟ آکھے میں تاں کنوارا ہاں۔ اللہ، بھاویں کنوارا ہے، پرنا پترا ہویا ہی کونی، ماں نال رولا پاتی کھڑا ہے۔ مسلمانو، یا بندے کوں ماں سنبھلیندی ہے تے یا ذال سنبھلیندی ہے۔ تے جیندی ذال نہ ہووے تے اوکوں ماں ہی سنبھلیسی۔ تے ماں کوں مندے چٹے ننگے۔ چاچا اوندا نال ٻیٹھا ہئی۔ اوں آکھیا، پیر سائیں، میں ہک ڳالھ کراں چا؟ او آ ٻیٹھے۔ میں آکھیا، جی۔ آکھے، ماں کوں صرف گھیلا نیس، باقی کم پورا ہے۔ ایݙی ایندی جیبھ وی ماں نال الا الا کے۔ اف۔ میں اوکوں آکھیا، آپس اچ ہے، میں تیکوں توبہ تک کروینداں۔ او آہدا، توبہ کرو، توبہ میں کلمات اکھوین۔ لیکن میں آکھیا، ایندا میݙے کول کوئی علاج کونی پیا، تیݙے دل اچ خدا رسول واسطے مندے آندے نے، ہکو علاج ہے جو ماں نال تعلقات ٹھیک کر چا، اے سوراخ شیطان آلا بند تھی ڳیا تے اے خیال ہی بند تھی ویسے۔ اس چھت جیڑھی ہے نا بھئی، اے ترمدی ہے، اوندا حل اے نہیں بھئی تساں کوئی موسمیاتی تبدیلیاں گھنو کہ بدل آوے نہ آوے، اوندا حل اے اتے لیپا ݙیو چا، ساری جا ٹھیک تھی ویسی، چھت دا ترمݨ جان چھٹ ویسی۔ میں کہیا جیڑھا شیطان ترمدا کھڑوتا ہئی نا، اے ماں آلا معاملہ ہی وی، اے شیطان دا سوراخ بند کر ݙے۔ آکھے ماں نال ہݨ ایݙا رولا جو ہک ٻئے کوں سیخ تے بھیڑا کیتا سے، اکھ نال ہک ٻئے کوں ݙیکھ نہ سڳدے۔ میں آکھیا جی ڳالھ مک ڳئی۔ چپ کر کے تھلوں ونڄ سدھا ماں دے پیراں دے وچ ہتھ ونڄ رکھ۔ تلے ٻہہ تھی، ݙوئی مریسی آ، چمچہ مریسی آ، دوری ݙنڈا مریسی آ، حمام دستہ سر وچ وڳیسی آ، کھا چا۔ کتنا مریسی۔ خوش قسمت لوک جنہاں دی ماں ہے، جنہاں دی کونی نا انہاں توں پچھ۔ میں کھا چا نا، مار کے تھیسی آ۔ جلے ماں مار کے تھک ونڄے تاں آکھے، اماں رڄ ڳئی ہیں؟ بھیا مارݨے تاں مار، میں جوان ہاں۔ لیکن اماں معافی منگݨ آیاں، وی معاف کر چا بس۔ ݙو کول ترے دفعہ آکھسیں، ماں تیکوں سینے نال لاوݨا ہے۔ بندہ ایویں کرے نا، کیا تھیندا؟ کیڑھی موت پوندی؟ حضرت مولانا عبید اللہ سندھی، اللہ ایندی قبر تے کروڑاں رحمتاں نازل فرماوے۔ سکھ دے پتر ہن، پیو سکھ ہئی، ماں سکھݨی ہئی۔ تے کلمہ بھر کے اے جوان دا پتر مسلمان تھی ڳیا۔ ڄݨے دا پتر شیخ الہند مولانا محمود حسن دیوبندی دو ڳیا۔ اوں بندے کوں علوم پڑھائے جو اے شیخ الحدیث بݨ ڳیا۔ حدیث پاک سامݨے کتاب کھلی ہوئی پئی ہوندی ہئی۔ تے طالباں کوں پڑھیندے ٻیٹھے ہوندے ہن، قال رسول اللہ، قال رسول اللہ، حضور سائیں ایویں فرمایا ہے، حضور سائیں ایویں فرمایا۔ قال رسول اللہ دا معنی اللہ دے رسول فرمایا ہے۔ تے ماں گھروں اٹھدی ہئی، شاگرداں دی لائن ٻیٹھی ہوندی ہئی سامݨے، کھلا چائی آندی ہئی ماں۔ تے اے جتیاں دی کھسکار یا پیر دے کھسکار کول محسوس کر گھندے ہن کہ اماں کھلے سمیت آندی پئی ہے۔ اپݨی کتاب حدیث شریف کوں بند کر کے تے پاسے تے، تے ماں اندر وڑی تے انہاں سر اڳوں چا کیتا۔ سر اڳوں چا کیتا۔ ماں کھلا چا کے تے وڳاوݨ شروع کیتے سر تے۔ وقت دا شیخ الحدیث ماں کول کھلے جھلیندا پیا۔ مار ویندی تے مار ویندی، ٻڈھی ماں ہئی، کتنا مارس۔ تھک ڳئی۔ اوندے بعد اٹھے، کھلے۔ کھلا ہتھ چوں گھدا، چھنڈکا تے جتے پیریں پوائی۔ تے پکڑ کے ماء کوں گھر چھوڑ ہن، اماں، تیݙا دین تیکوں اے سکھیندے، میݙا دین میکوں اے سکھیندے۔ میں اوکوں ایہو واقعہ سݨایا، میں آکھیا، ٻچڑا، اے ماء دا تعلق۔ حضرت یقین منو، اے چیزاں ہوندیاں جیڑھے ساکوں بڑے برائی دے اتے گھن ویندیاں۔ اے شیاں۔ تاں اسی وجہ کول خدا دا ناں منے بندہ، دین تے اخلاص والا عمل کرے، بدعتاں کولوں بچے، بے ایمانیاں کولوں بچے، اعتراض کولوں بچے، زبان درازی کولوں بچے، تے کم از کم صلح تے پیار تے محبت تے امن دے پاسے ٹرے۔ رولے ٻہوں ہوئے، رولیاں دی لوڑ کونی، مر ونڄݨے، ہک وار دنیا چھوڑ ونڄݨے۔ اے میݙے فرشتے وی مونڈھے تے ٻیٹھن، لکھیندے ٻیٹھن تے تہاݙے لکھیندے ٻیٹھن۔ اے یاد رکھو۔ تو میرے دوستو، آخر تے خلاصہ ایہو ہے کہ سچے دین دے اتے سچے طریقے تے عمل کرو، سچے نبی دے سچے پیروکار بݨو، سچے نبی دے جھوٹے پیروکار نہ بݨو۔ دنیا اتے کول تلے تھی ونڄے، حضور تے حضور دے دین نال وفاداری تبدیل نہیں۔ جتنے ٻیٹھے وے ہتھ چا کے میں وعدہ کرو، حضور پاک دے دین نال وفاداری تبدیل۔ سارے سنگتی اللہ دے گھر وچ ٻیٹھے وے، حضور پاک علیہ السلام دے دین نال وفاداری تبدیل نہیں کرݨی، بلکہ حضور پاک علیہ السلام دے دین دا وفادار بݨ کے رہݨا۔ اللہ تہاکوں خوش رکھے، اللہ تہاکوں صراط مستقیم تے رکھے۔ اک لکھا پیا ہے۔ ہونڈ پر عورتوں۔ زبردستی روکیندن پردے کوں اپݨی عورتاں کوں۔ اچھا۔ کرنا چاہندے لوگ۔ آہدن کوئی خواتین پردہ کرنا چاہندے ہن تے لوگ آہدن وے پردہ نہ کرو۔ اگر مصالحہ اپݨی ذال کوں ایویں آہدا ہے نا تے بابا ہݨ میں کیا آکھاں، میں مسیت وچ ٻیٹھے، ٻہوں وݙا جرم ہے۔ ہاں، ہݨ ناراض نہ تھیسو، میں ہک لفظ آکھاں، خالی چنی ول نہ لہا، پردہ ہٹاوݨ ہے نا، ول چولا ہی لہاؤ چا، نعوذ باللہ۔ اے کوئی ڳالھ ہے یار؟ شرم اور حیا ہونی چاہیدی ہے۔ اگر چہرے دا پردہ اسلام ݙسے تو جان دا پردہ اسلام ݙسے۔ صرف چنی لہاوݨی ہے ول، بھئی پورا کراڑ بݨے ول بندہ۔ اے کوئی غیرت نہیں، اے کوئی اسلام نہیں، اے کوئی دین نہیں، اے کوئی ڄݨے ٹوپی نہیں۔ اے جے ڳالھیاں دے اتے تو میں بڑا حیران تھیندا۔ میں ہک جا تے ہم، ہک ذال نال اساں ٻیٹھے ہوں، او آفیسر ہے محکمہ تعلیم دی۔ او میکوں آکھے، مفتی صاحب، پردہ تاں دل دا ہوندا ہے نا۔ ہݨ رڑکی ویندی، اللہ بھاویں بریانیاں تے اڳوں روٹی شوٹی اڳوں جیڑھی پئی ہے، او کھادی ویندی۔ میں آکھیا، ماسی، اے روٹی وی دل دی ہوندی وی، اڳوں ہر شے چا گھن۔ دل کوں کھوا، اے گھراں چا کے، جی بسم اللہ، کھا میرا پتر۔ دل کوں کھوا، میں کھاں کھاندا ہی۔ آکھے روٹی تے ڈھڈ دی ہوندی ہے، میں کہا پردہ ہی پوری جان دا ہوندا ہے۔ چاچی کریلی، لنڈی اٹھی پنڈی، اے کوئی ڳالھ ہی ہے؟ میں کہ تیرے دماغ پا نہ پڑھی اور ملا بݨ کھڑی، اساکوں علماء کوں ٻہہ کے تو دین سکھیسو۔ تے اے اپٹھ ڳالھ ہے، اے جیہاں کم نہ ہووے۔ جیڑھی خاتون دین تے پردے تے آندی ہے تے مصالحے کوں خوش تھیوݨا چاہیدا۔ اے تاں اوں کملے والا حال ہے۔ ساݙے ہک سنگتی ݙسیندا پیا کہ میݙے سنگتی دی شادی تھئی ہے تے او ذال کوں چنی صرف کرا کے تے محلے اچ نال پھریندا ہے۔ میں آکھیا کیوں؟ آکھے او آہدا ہے، اے لوگ میݙے تے الویندیاں ہن، تیکوں کجھ ملسی؟ ہݨ ایویں سوہݨی رن انہاں کوں ݙکھیندا ودے، ݙیکھ کے سڑ ویسن۔ ساریاں کوں محلے اچ ݙکھائی بھئی اے میکوں سوہݨی رن ملی ہے۔ میں آکھیا پتر خالی چنی نہیں لاوݨی ول۔ مولوی صاحب، ایک آدمی اپنے آپ کو سید کہتا ہے اور حضرت معاویہ کو گالیاں بکتا ہے، اس کے بعد سید رسول اللہ دی اولاد ہے۔ سید دی پیر دی جتی میری اکھ دا سرمہ، میرے سر دا تاج۔ لیکن او سید، سید نہیں جیڑھا سوہݨے دے یاراں کوں پُݨے۔ یاد رکھو، اہل بیت حضور دا گھراݨا ہے تے صحابہ حضور دا یاراݨا ہے۔ اساں یارانے دے وی قائل ہیں اور گھرانے دے وی قائل۔ نعرہ تکبیر، شان رسالت، زندہ باد۔ شان صحابہ، زندہ باد۔ شان اہل بیت، زندہ باد۔ نعرہ تکبیر۔ تے اے یاد رکھو میرے بھراؤ، اے جیہاں کم نہیں۔ حضرت معاویہ رضی اللہ تعالیٰ عنہ تہاکوں پتہ ہے، حضور دا صحابی ہے، حضور دا سالا ہے۔ تے اے ساݙی ماں دا بھرا ہے حضرت ام حبیبہ دا، اور ماں دا بھرا ماموں ہوندا ہے، تے حضرت معاویہ پوری امت دا ماما ہے۔ یاد رکھے، حضرت معاویہ رضی اللہ تعالیٰ عنہ اپݨے ہتھاں نال اللہ دا قرآن لکھا، اور قرآن کریم آہدا ہے، فی صحف مکرمہ، قرآن بڑے اچھے صحیفے ہن، مرفوعہ، بلند ہن، مطہرہ، پاکیزہ ہن، بأیدی سفرہ، جیڑھے ہتھاں نے لکھن، کرام بررہ، فرشتہ صفت لوگ ہن۔ تے یاد رکھو، اوندے تے نہیں ہلاوݨا۔ اللہ دے رسول صلی اللہ علیہ وآلہ وسلم دا محب صحابی ہے۔ ہک دفعہ اللہ دے رسول نے صحابہ کول مشورہ کیتا تے ڳالھ کہیں ٹھکاݨے تے نہ ڳئی۔ حضور فرمایا، ادعوا معاویہ فإنہ قوی امین۔ حضرت معاویہ کوں مشورے سݙو، طاقتور وی ہووے تے بہترین مشورہ ݙے سڳدا ہے۔ ٹھیک ہے؟ ہک بے ایمان دی ڳالھ میں سݨی ہے، او اپݨے کلپ وچ آہدا ہے کہ او حضرت معاویہ کوں اللہ دے رسول آکھا ہئی، تیݙے ڈھڈ کوں علم وچ بھریج ونڄے، او ڈھڈ دا کیوں آکھا ہئی؟ تے ایویں نہیں ہووے۔ او ایسا بے ایمان ہے، ادھی ادھی سݨا کے لوگاں کوں گمراہ کیتی کھڑا ہے۔ حالانکہ پورا مسئلہ اے ہے، حضرت معاویہ اللہ دے رسول دے نال اٹھ تے ٻیٹھے ہن، تے پچھوں ٻیٹھے ہن، آپ علیہ السلام اڳوں ہن۔ تے حضرت معاویہ کول حضور پچھیا بھئی تیݙا ڈھڈ میݙی کنڈ نال ٹچ تھیا پیا؟ کہ جی ہا۔ یا اللہ، ایندے پیٹ کوں علم نال بھر ݙے۔ اے دعا ہے۔ تے تساں آکھو علم تاں سر وچ ہوندے تے دل وچ ہوندے، تے پیٹ کیوں آکھے؟ اوئے کملے، حضور علیہ السلام نے بلیغ گفتگو فرمائی ہے، جیڑھی شے ڈھڈ وچ ویندی ہے نا، اوندا اثر پورے جسم وچ آندا ہے، اوندی طاقت پورے جسم وچ آندی ہے۔ تاں فرمایا، اللہ علوم کوں، شریعت دے علم کوں ایندی خوراک بݨا ݙے، پورا جسم شریعت دا پابند ہووے۔ اے ڳالھ سمجھائی ڳئی ہے، اے نہیں سمجھائی ڳئی جیڑھا پٹھ، اے ساݙے والے جیڑھے نا، الچٹو ملن ڈگر دنیا تے سݨیندے کھڑوتن۔ تاں میݙے دوستو، اے دین لاوارث نہیں۔ تاں ایکوں میں بڑا حیران ہاں، اے ساداتی ہوندی ہے۔ میں الحمدللہ، ہݨ میں وی سامݨے اللہ دا قرآن پیا وے، جیڑھا سید ہوندا ہے نا، اوندی ماں سید ہووے تاں ول ہی سید ہوندا ہے، کیونکہ حضور علیہ السلام دا خاندان حضور دی ٻچی کول چلا ہے، ایویں ہے یا نہیں؟ تاں عورت دے واسطے کول ہی فتاویٰ دارالعلوم دیوبند وچ پیا ہے، بندہ سید ہوندا ہے۔ میری والدہ سید ہے، ہاشمی سید ہے، ٹھیک ہے؟ تاں ایں حساب وچ تاں میں وی سید ہاں، ایندے تے ݙوجھی ڳالھ کونی۔ لیکن او سید ہے جیڑھا اللہ دے رسول دے صحابہ کوں بک بک کرے۔ حضرت معاویہ اوں ستارے دا ناں ہے، لسان العرب وچ پیا ہے کہ جیڑھا تہجد ویلے طلوع تھیندا ہے، اور تہجد ویلے جیڑھا طلوع تھیندا ہے نا ستارہ، اوکوں ݙیکھ کے کوکاں کون مریندا ہے؟ اے پتہ ہونا ہے۔ کتا جیلے بھونک مارے نا، او 24 گھنٹے مریندا ہے، لیکن جیلے فجر ویلے کتا ݙیکھ کے کونکدا ہے نا، او ستارے کوں، اس ویلے اوکوں بھونک نہیں آہدے، اوکوں آہدن اروڑی ݙیندا پیا ہے۔ سرائیکی چ آہدن نہیں آہدے؟ اروڑیاں ݙیندا ہے۔ اروڑیاں رات ویلے کیوں نہیں ݙیندا؟ اروڑیاں فجر ویلے کیوں نہیں ݙیندا؟ نماز دے بعد اروڑیاں چٹے ݙینہہ کوں کیوں نہیں ݙیندا؟ دیگر ویلے کیوں نہیں ݙیندا؟ صرف رات ویلے کیوں نہیں ݙیندا؟ کہ اس وجہ کول علماء لکھن، اوں ویلے معاویہ ستارہ طلوع تھیندے، کتے توں برداشت نہیں تھیندا، اوندی بھونک ہی بدل ویندی ہے۔ تو تھوڑا جیہا گزارا، ٹھیک ہے۔ حضرت علی، حضرت معاویہ دی جنگ تھئی آپس وچ، تے اوندے بعد حضرت حسن نے ونڄ تے صلح کیتی، تے حضرت حسن تے اوندے نال صلح رکھی کھڑا ہے۔ تو حضرت علی دی جنگ کوں پتر نہیں ڄاݨدا، توں میں ڄاݨدے۔ حضرت حسن صلح کیتی ہے۔ تے حضرت علی اور معاویہ دی جنگ دے اُتے ایں دوران ہک بے ایمان نہیں، او کتھوں دا ہے؟ روم دا بادشاہ۔ اوں نے خط لکھا حضرت علی کوں، حضرت علی دے خلاف۔ ابن عساکر نے، تاریخ ابن عساکر نے لکھا، حضرت معاویہ حضرت علی کول پہلے اوں بے ایمان کوں جواب ݙتا کہ او بے ایمان، تیں کیا سمجھے، میں تے میݙا بھرا علی جو آپس وچ لڑ ڳئے تے تیکوں اساں کجھ نہ آکھسوں، تے توں حضرت علی کوں دھمکی ݙیسیں؟ یا لعین الروم لئن لم تنته وترجع الی بلادک لاصطلحن انا وابن عمی ولاضیقن علیک الارض بما رحبت۔ کہ او بے ایمان سݨ، اگر توں باز نہ آیا تے فوجی پچھوں تے نہ گھن ڳیا، تاں میں تے میݙا پتریر علی ہک تھی ویسوں تے تیکوں اتھاں آ کے تیݙے اُتے کھلی زمین کوں تنگ کر لیسوں۔ حضرت معاویہ خط لکھا ہے۔ تے اے پوری ڳالھ بندہ کرے، 19 سال امیر المؤمنین رہیا، امام حسن، امام حسین دی اوندے ہتھ تے بیعت ہے۔ کوئی مذاق تھوڑی ہے۔ اور پوری دنیا دے 64,65,000 مربع میل تے حکمرانی کر کے ڳیا۔